أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله سبحان ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. سبحان سبحان لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. سبحان الله سبحان لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله. سبحان سبحان الله سبحان لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. क्या कहें सुभान सुभान بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله. ये बात है सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह बहुत खूबसूरत ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. क्या कहना आहा सुभान सुभान الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى
تبديل لكلمات الله. क्या कहना, वाह वाह वाह, सुभान अल्लाह सुभान अल्लाह, बहुत अच्छे. لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة الله الله الله, لا تبديل لكلمات الله. वाह वाह वाह, सुभान. الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله. सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह, बारक अल्लाह बारक अल्लाह, अल्लाहुम्म ज़िद फज़िद अहसन. ذلك هو الفوز العظيم. क्या कहना, بسم الله الرحمن الرحيم. क्या बात है. بسم الله الرحمن الرحيم. الله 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 الله. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله
कहना। बारक अल्लाह बारक अल्लाह। ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله ولما सुभान अल्लाह। وما زادهم إلا إيمانا وتسليما क्या कहना। सुभान अल्लाह सुभान अल्लाह। قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما. الله أكبر الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. सुभान अल्लाह सुभान अल्लाह। فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
صدق الله العلي العظيم. الله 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 الله. بارك الله بارك الله بارك الله.